ڏس منهنجي امان جي تنهنجي ماء سان ايڏي دل ٿي وئي آ، ايڏي محبت ٿي وئي آ، جيئن هن مٺل جي هن چلڪڻيء سان. ابا مٺل! ۽ صدقو وڃي منهنجي سس. ڇا کپئي ڌيء، مان توکي آڻي ڏيان نه. پٽ، توهان پنهنجي ڪچهري ڪيو، مان ادي سان گڏ ويٺي آهيان نه، ادي کاء نه ماني. ابا مٺل پٽ! ڇا ٿيو وري منهنجي سس؟ ابا سائو مرچ کاڌئي مانيء ۾ نه، تنهنجي ڪري وات کي لڳي ويو اٿس. مامي مامي جلدي سان امان کي پاڻي پياريس ڇو جو امان ٿورا ساوا مرچ گهٽ کائيندي آ. ها ها ادي پاڻي پي پاڻي پي. 7 گلاس پاڻي جا پي. ادي سيٺياڻي مٺل پٽ جا پيو چئي، چئي پيو جتي منهنجي چلڪڻي اتي منهنجي ترڪڻي. ڀائي هاڻي ترڪي ترڪي ڇوڪرو تندون تارا ٿي ويو آ. اڃا به ترڪڻ جو شوق اٿس ته هاڻي هن کي الله سمجهائي. اڙي اڙي ٻڌ ڪو تنهنجو ٽڪ آ بابل ولوء جي فون. منهنجي ولڻ جي فون آ. مٺل مون کي ته ڏي فون، مان ڳالهايان پڻهين سان پهرين. متان متان ڏني اٿئي، پهرين مان ڳالهائيندس پنهنجي ڀاء سان. هير ڪر هير ڪر مان کي فون ڏي. بابل تنهنجي جدائيء ۾ اسان هتي روئي روئي ڪن ڪري ڇڏيو آ. ۽ امان ڪزبانو تنهنجي ڏک ۾ ائين ڳرندي ٿي وڃي، ائين ڳرندي ٿي وڃي جيئن جون جي مهيني ۾ برف ڳرندي آ. او منهنجا ولڻ تون ڪٿي آهين؟ ٻڌاء ته سهي. تنهنجي جدائي جا جنگي جهاز ميڻن جي ميزائلن سان مارڻ ٿا اچن منهنجا ولڻ. ڪانه ٿي مرين پئي، ڏنڊي ڏوڙي لڳي پئي آ. وري ڪهڙو نمونو ٿي پٿي رهي ادا. لڳي ٿو ته منهنجي موبائل جو نيٽ ورڪ يعني سسٽم ۾ ڪا وڏي خرابي آ جو توهان جو روڻ مون کي ٽهڪ ٿا ٻڌڻ ۾ اچن. بابل ڪنهن سان ڳالهائيندي؟ اي ڇورا ڇورا ماڻهي کي موبائل ڏي بيلنس ختم ٿيڻ وارو آ وارو ڪر وارو ڪر. ها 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 امان کي ڏيان. هيڏي هيڏي ڪر هيڏي ڪر. هلو ادا او ادا منهنجا جيء جگر ڀاء ادا بس هاڻي ست تي اچڻ جي ڪر منهن ڏيکار نه ته هيء ڀيڻ مري ويندئي مري ويندئي هيء ڀيڻ ادا مان تنهنجي جدائيء ۾ ائين ڳوڙها ٿي ڳاڙيان جيئن نار جي لوٽن مان پاڻي وهندو آ. ادا هاڻي وڇوڙي جي ڏينهن کي ختم ڪر، اچ جلد اچ، نه ته هيء ڀيڻ مري ويندئي. الله ڪندو تنهنجو ڪلهو نصيب ٿيندو ڀينرن کي. اچي اچي ڀاڄائي تون ڳالهائيس. Hello. Hello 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 hello. لڳي ٿو ته بيلنس بي وفائي ڪري. مٺل. هي ته بند ٿي وئي. پڻهين جو ته آواز ئي ڇرا ڪونه ٿو اچي. امان لڳي ٿو بيلنس ختم ٿي ويو هوندس. جيڪڏهن بيلنس ختم نه ٿئيس ها نه ته اڃا مان گهڻي ڏياڙي هڻان ها. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.